اے ویڈیو توکا ما گپ جناں کہ مچ کجا ایں، مچ بولان سرا مشہوریں جاگہے۔ اے مچ کہ استیں یک یونین کونسلے، یک تحصیلے، بلے اے بولان ءِ توک ایریا ایں، بلے اے ضلع استیں کچھی ءِ توکا ایں۔ کچھی ءِ توکا یک یونین کونسلے، باز مشہوریں جاگہے، چپ و چاگرد اشی کوہ آں، 1000 ءَ چہ برز، مطلب اشی فٹ ءَ برزی ءَ اشی اے ایریا مطلب کپیتیں، زیادہ مطلب کوہانی توکا ایں۔ بلے اشی ءِ ہمیشی کہ ادا چہ یک ریل گوزیتیں کوئٹہ ءَ چہ، پرچا کہ کوئٹہ ءَ چہ 50 کلومیٹر بی کوئٹہ چہ مچ، اور اے جنوب ءِ سائیڈ ءَ، مطلب انگو سندھ ءِ سائیڈ ءَ نا، درمیان ءَ، ہمے کچھی ءِ ڈسٹرکٹ ءِ توکا ایں۔ باقی ادا چہ نا کوئلہ سک در کیت، قیمتی کوئلہ در کیت، ادا ٹرین کاینت، اے لوڈ کناں پدا پنجاب ءَ براں۔ دومی ایشیں مچ ءِ توکا سکیں بلاہیں جیلے استیں، مطلب سکیں مشہوریں جیلے استیں، اے بھی مچ ءِ توکا ایں۔ اور ادا چہ ہمیشیں کہ اے جیل ءَ چہ بلا بلاہیں مردم بنت نا، بلا بلاہیں مجرم۔ بلوچستان ءِ آ دگہ جاگہانی وڑا ادا بھی آپ و بجلی ءِ مسئلہ استیں، بلے ادا مطلب ہمیشیں کہ موسم کمو بہتریں کہ پرچا اے انچیں برزیں جاگہ ایں، ادا اور زیادہ بیتیں۔ باقی مئے چینل سبسکرائب بکنیں۔